ظالم آکھیا رت روندا، تہاݙیاں قیداں چھٹ ڳئین۔ ونڄ پھپھی کوں آکھ وطن تے ول ونڄے۔ میݙے امام ٹرین رو کے آہدن، پھپھی اماں، ظالم من ڳئے جو حسین حق تے ہے۔ تہاݙیاں قیداں چھٹ ڳئین، وطن تے ول ونڄو۔ ٻچڑے دو ݙٹھا ہس، وت رجے ہوئے ہتھاں دو ݙٹھا ہس۔ بی بی آہدی اے قید تاں چھٹدی ہے جیندیاں دی، میں ݙاہویں دی مر ڳئی ہاں۔ اے ویر غریب دی الفت ہئی، میں ہݨ تئیں رلدی رہی ہاں۔ بی بی آہدی اے میکوں بھل ڳئی ہے موت بھراواں دی، جݙاں پیش کچہری تھئی ہاں۔ رو کے آہدی اے پئے ملخ دا میݙا غازی ہوندا، کیویں چادراں منگدی۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، زندگی دراز ہوندے۔ پئے نوکر ہاں، پئے مل ویندا، کافی مولا دے مداح پڑھݨ والے، پئے مل ویندا، میݙا غازی ہوندا، کیویں چادراں منگدی۔ بی بی آہدی اے میݙے مطالبے ہن، مالک درجات بلند کرے بابا ریاض حسین شاہ موچ والے۔ میݙے امام فرمیندے، اماں کیڑھے مطالبے؟ بی بی آہدی اے جزلم دا پتر مہاری ہووے تاں میں خاک توں پور اٹھیساں۔ بی بی آہدی اے ہووے عام آزادی رووݨ دی۔ میں بھل ڳئی ہاں۔ سال تھی ڳئے بھرا کوں کٹھے ہوئے، تے سال دے بعد بھیݨ ٻیٹھی آہدی اے ہووے عام آزادی رووݨ دی۔ میں ویر دا سوڳ منیساں۔ بی بی آہدی اے میݙا ویر بے حد مظلوم کٹھے۔ میں ہتھ وچوں رسن لہیساں۔ بی بی آہدی اے جے سر شبیر میکوں نہ ملیا، میں وطن تے مول۔ ظالم آکھے میں معجزہ ݙیکھݨا چاہنداں بھیݨ بھراواں دا۔ سر صندوق اچ بند تھیا، صندوق کوں تالا، صندوق مکان اچ، مکان کوں تالا، بھیݨ شروع بس۔ ظالم آکھے رت روندا، پھپھی کوں آکھ سݙے بھرا کوں۔ بی بی ٻیٹھی ہئی، سڄے کھٻے ݙٹھس۔ آلیاں سیݨ آہدیاں میݙیاں بھائیوال کن ڳئیاں وے؟ سیݨ آہدیاں ٻیٹھیاں ہن۔ بی بی آکھے ٻہو نہیں، میݙے سر دے وال کھولو، میں بھرا کوں سݙݨے۔ سر دے وال کھلین، جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، مالک میݙے بھائی دی آواز اس توں زیادہ تاثیر عطا فرماوے۔ بانیان سمیت مالک ساراں کوں 14 دا زوار بݨاوے۔ اوں پاسے منہ کیتس، جتھے بھرا دا سر ہئی، علی دی دھی رنی ہے۔ بی بی آہدی اے پیکے ولی ویندی ہئی وے، میݙا مظلوم ویر ہووݨ۔ بی بی آہدی اے چاراں بھراواں دی بھیݨ آں، وطن تے کلھی ولی ویندی آں۔ بی بی آہدی اے میکوں ݙسا، میݙے نال وطن تے کیڑھا بھرا ڄلسو؟ غیرت آلیو، مظلوم کربلا دا سر ٹرائے، زندان دے اتوں آئے، چھت برابر رک ڳئے۔ میݙے تے سوال کرو، چھت ہئی کوئی نہ، سر رکا کیوں ہے؟ امام ݙٹھا ہے جھولیاں دی گھنے، میں پہلے کہیں دی جھولی چ ونڄاں؟ پہلے پہلے سیݨ فضہ جھولی چھوڑی ہے۔ رو کے آہدی اے تہاݙی لڄپالی ہے جو میکوں ماء سݙیندے وے۔ اپݨیاں بھیݨیں دو ونڄ، اوندے توں بعد علی اصغر دی اماں جھولی چھوڑی ہے۔ اوندے توں بعد علی اکبر دی اماں جھولی چھوڑی ہے۔ غیرت آلیو، ہݨ ترے بھیݨیں بچ ڳئین۔ او جیڑھے سارے مولا پاک دے مرید ٻیٹھے ہو، انہاں تریاں بھیݨیں توں پہلے پہلے مولا پاک دی بھیݨ جھولی چھوڑی ہے۔ ہتھ ٻدھ کے رو کے آہدی اے میں تاں نوکر دی بھیݨ ہاں۔ اپݨیاں سڳیاں بھیݨیں دو ونڄ، اوندے توں بعد بے اولاد سیݨ جھولی چھوڑی ہے۔ آہدی اوں دو ونڄ جیڑھی نسل مکائی ٻیٹھی ہے۔ حسین دا سر لتھے، بھیݨ دی جھولی چ آئے۔ کہیں ویلے سڄے ݙیہدا ہے، کہیں ویلے کھٻے ݙیہدا ہے۔ بی بی آہدی اے مدعا دے نکھڑے بھیݨ بھرا ہیں۔ بی بی آہدی اے توں میݙے کول قیداں دا پچھ، میں تیݙے کول ضرباں دا پچھدی ہاں۔ آسے پاسے کیا ݙیہدیں؟ امام حسین بھیݨ دو ݙیکھ کے آہدن او کن ڳئی ہے؟ او میݙی الفت وچ ڳئے۔ اڄے سمجھ نہ آئی۔ اوندی قبر تے آ کھڑے، جیڑھی پچھدی ہئی شام دے قیدی وطن ویندن یا کوئی نہ۔ آہدی ہئی ݙسا شام دے قیدی وطن ویندن یا کوئی نہ۔ اساں وطناں تے ونڄݨا یا کوئی نہ۔ غیرت آلو، بھیݨ دی قبر تے آ کھڑے۔ مظلوم کربلا دا ٻچڑا رت رووݨ والا امام۔ تساں روندے وے، ݙساؤ جیڑھا بھرا ہئی چپ کر کے کھڑا رہے، کھڑ نہیں سڳا، جھݨ پئے۔ غیرت آلو، حسین معصومہ دی قبر تے ہتھ رکھے نے۔ مولا سجاد دیاں اکھاں وسدیاں، رو کے آہدن اٹھی بھیݨ معصومہ، او وطن ڄلوں، اساں شام دی قید نبھائی اے۔ نوکراں زندگی دراز ہونے، رو رو کے آہدن اے فاتح شام دی، او عالیہ ہے، او ملعون کولوں منوائی اے۔ بس آخری ویݨ، ہتھ ٻدھی کھڑوتاں۔ اچھا بابا، ناراض نہ تھیسو۔ ہݨ